جدتي بر جدتي جناني جناني هاي بارا جو مر جا کوئی کدار کجیے بر جدتی بر جدتی جناني مجھے چھوڑ کے اللہ اللہ بر جدتی اللہ جانا چلی گئی اللہ کم دھارا اللہ ہائے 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 واہ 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 ہائے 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 کم تار چنڈرو آخ ہائے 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 واہ ہائے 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 واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ ٹچ کم چھاڑ گئے گا ہیں میری جانا چلی گئی پر جے سن تصویر بھیجوں ہے کمتار چندروا ہاں اچھے نا ہاں ہاں کمتار چندروا ہاں اچھے نا ہاں چندرا ہاں چلے ہائے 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 مادو کر وینا چل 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 پانی سارا لوڑ گیا نا کہاں بیٹھے جا کہاں لوڑ گیا تو سارا پانی میرے پھودرے میں گیا ہے پھودرے میں چلے ہاں چھا چھو اٹھی پانی اے رکھ دمی کہیں جانے سویر نہ بیٹھے چھ جوان بیٹھے تھا جلدی کرو پانی تو بھی لاٹ اٹھ رہی ہے جنڈرو نا چلے ہل پانی سارا اور تباہ کر دے تباہ کر لوڑ گئے ہن ماں بدھی مان جنڈرو نا ہے جلدی کر جلدی جل اتھا جانا نہیں جانا نہیں دھوڑ پاوے وانجر جانا پائیں پائیں دیئے جانا وان پائیں دیئے جلدی کر جلدی اور پانی تو تباہ کر وان وان جانا نہیں جانا نہیں کل کل لئی بیٹھ کے جاوت ویڈیو کالا بھیجے نہ کھڑے جوان بھیجے نہ کھڑے میں انا آج کوئی تو کتھی نہ وانجے وان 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 جلدی کر یہ پانی لوڑ گیا تباہ کر گیا ہوتے تباہ کر گیا انا واتر نہ کھڑوں کائنے کال کی دی پیان کائنے کھڑے جو کی دی پیان یہ کال کہہ رکھ دی پیان پر دیسی مجھ تک پانی او ٹھالا پر ہوئے پانی امدہ پر پانی امدہ پر جلدی کر تباہی کر پر کال دی رات پڑی بند رہا تھا سی بند رہا تھا یہ مون ہو کار سٹا تھا گراہ کی دی پیان چند رہا نہ آگا جلدی کر جلدی کر آنے رکھ دومی کودا ہارتا میں نے کہہ رہے مٹی سٹا تھا جیدے پورا دیں گیا جلدی کر والله انا کہیں لگی لا کہیں جی چوڑی کون ہے یار والا بہان پے گئے یار کہیں جی چوڑی کون ہے یار چھوڑ چوڑی کون ہے پڑھ ہانے تو بدھو پیو ارے ارے پانی کو بات جلو شاباش شاباش پانی تباہ کر کے چوڑی کون ہے کون ہے نہ کو کہیں کہ ہن پیر میں لگی بھیا کہیں نہیں لگی پیر ہے اور انا کہیں میں چوڑی کون ہے کہیں جی यार जल्दी कर और पानी यार रबड़ तो बधे छड़ा छोड़ दे रबड़ को रबड़ ये कोई छोड़ दे छोड़ दे तो बात आ ए रबड़ है चूड़ी ठा के ना चूड़ी इठा बात के नो इदा ही करे चूड़ी बती यार ठा यार मैं पागल मुजरे नाल फस गया यार कोई ब्याह मुजरे खर्चा दे चाहिए चंद्र खर्चा चाहो खर्चा चा आमदन उठी पानी तोरे बाद पानी तो बन ये पे यार पानी क्या है पर ये बात ही बुढ़ी वेनी बुढ़ा नहीं वन बात चंद्रो ना जाए यार मैं जिम्मेदार हाँ थोड़ा तो तेरा मोची आ गया हूँ चूड़ी निकल सी का है ना आज यार चूड़ी खा नहीं सही हाँ बन बन निम्मी में था हाँ निम्मी में था बन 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 बन